مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز. في هذا الدرس سأعلمكم الفرق بين connaître وسافوار. طلب مني في العديد من التعليقات أن أشرح الفرق بين connaître وسافوار، وإن كنت تعرف الفرق اكتب في التعليق نعم أنا أعرف الفرق، وإن لم تكن تعرف الفرق فاكتب لا أنا لم أكن أعرف الفرق. وهنا في هذا الدرس 100% ستعرف الفرق، وهو فرق بسيط بين connaître وسافوار. قبل أن أبدأ مشاهدينا الكرام، أطلب منكم فقط من لا زال لم يشترك فليضغط على اشتراك أسفل الفيديو، اشتراك أو سبسكرايب أو انسكريبسيون أو سابوني، وهي بالزر الأحمر، وفعلوا الجرس ليصلكم كل جديد. اضغطوا على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد. سأبدأ الدرس على بركة الله. Le verbe connaître، الفعل أعرف أو الفعل يعرف. مثلا الفعل connaître نستعمله عندما نتكلم أننا نعرف شخص ما أو أحدا ما، نعرف اسم، مثلا نعرف الطريق le chemin وهو اسم، نعرف شخص ما وهو اسم، ونعرف أيضا مثلا la porte النافذة وهي أسماء. وsavoir نستعمل عندما نقول أننا نعرف أن نقوم بفعل شيء، نعرف أن نقوم بفعل شيء. وسأكتب الجمل وستستفيدون أكثر إن أنتم تابعتم الفيديو إلى الأخير. تابع الفيديو إلى الأخير لكي تستفيد أكثر. Veux-tu que je te présente mes amis؟ مثلا الجواب سيكون non, je les connais déjà. Veux-tu que هل تريدني؟ je te présente أن أقدم لك، je présente أقدم، وte تعني لك، je te présente mes amis أصدقائي. الجواب هو لا non لا، je les connais déjà أنا أعرفهم مسبقا. donc je connais أعرف، tu connais تعرف، il connaît يعرف. مثلا il connaît سأستعمل il connaît. سعد سأعوض il بسعد، سعد connaît bien le chemin qui le sépare de l'école. سعد يعرف. قلنا je connais أعرف، tu connais تعرف، il connaît أي سعد il connaît يعرف bien جيدا le chemin الطريق qui التي le sépare تفصله de l'école عن المدرسة. سعد connaît bien le chemin qui le sépare de l'école. سعد يعرف جيدا الطريق التي تفصله عن المدرسة، يعني يعرف الطريق. وهنا أعرف الأصدقاء، يعني دائما نستعملها في الأسماء. connaître نستعملها في الأسماء. مثلا je vais découvrir mon nouveau professeur. je ne le connais pas encore. سأكتشف معلمتي الجديدة، لا أعرفها حتى الآن. je vais découvrir mon nouveau professeur، عفوا معلمي، عفوا لأنني كنت أريد أن أركب جملة بمعلمتي، معلمي، سأكتشف معلمي الجديد، لا أعرفه حتى الآن. je ne le connais pas، je ne le connais pas encore، لا أعرفه حتى الآن. je vais découvrir سأكتشف mon nouveau أي الجديد professeur معلمي. je vais découvrir mon nouveau professeur، je ne le connais pas encore، سأكتشف معلمي الجديد لا أعرفه بعد. connaît هنا تعود على professeur أي اسم، على professeur. سأمر إلى الجملة التالية. je مثلا je ne connais pas cet auteur، مثلا auteur، je ne connais pas cet auteur، لا أعرف هذا المؤلف.
Je ne connais pas cet auteur. لا أعرف هذا المؤلف. أي connaît تعود هنا على المؤلف. connaît تعود على auteur أي المؤلف. مثلا سأعطيكم الجملة التالية. Je ne vous connais pas tout individuellement. J'aimerais que vous vous présentiez. Je ne vous connais pas. لا أعرفكم شخصيا. Je ne vous connais pas tout individuellement. Individuellement يا شخصيا. J'aimerais أود أو أحب que vous vous présentiez. أود منكم أن تعرفوا نفسكم. J'aimerais que vous vous présentiez. أود منكم أن تعرفوا نفسكم. هنا connaît تعود على vous أنتم. connaît تعود على vous وهي أشخاص. سأعطيكم جملة أخيرة وهي بسيطة. Est-ce que tu connais l'Afrique? Est-ce que tu connais l'Afrique? Est-ce que هل tu connais تعرف l'Afrique إفريقيا. Est-ce que tu connais l'Afrique? هل تعرف إفريقيا. Est-ce que هل tu connais تعرف l'Afrique إفريقيا. الآن سأمر إلى le verbe savoir. Le verbe savoir الفعل يعلم. الفعل يعلم أو يدري. Le verbe savoir ça veut dire en arabe يعلم أو يدري. مثلا je me prépare à être interrogé. Je me prépare à être interrogé. Je sais que c'est mon tour. Je me prépare أستعد à être interrogé للاستجواب. Je sais أنا أعلم que c'est mon tour. أنه دوري. أنه دوري. أنا أعلم أنه دوري. Je sais أنا أعلم أنه دوري. يعني هنا ليس اسم بل فعل. Je me prépare à être interrogé. Je sais que c'est mon tour. أستعد للاستجواب. أنا أعلم أنه دوري. أنا سأمر إلى مثلا Paul. Paul sait bien que si il fait trop de fautes, il sera puni. C'est هنا تعود على il fait أي يفعل وليس على الاسم. أي Paul sait bien يعلم أنه إذا ارتكب الكثير من الأخطاء فسيتم عقابه. Il sera puni. سيتم عقابه. Paul sait bien s'il fait trop de fautes il sera puni. يعلم أنه إذا ارتكب. قلنا savoir للفعل. يعلم الفعل. مثلا يعرف كيف يقفل الباب. يعرف كيف يأكل. ولكن إذا قلنا يعرف الباب أي نقول connaître. إذا قلنا يعرف كيف يفتح الباب نقول savoir. يعرف الشيء connaître. يعرف فعل الشيء فعل أشياء مثلا أن يفعل شيئا نقول savoir. سأكمل الدرس. Je te téléphone tout à l'heure mais je ne sais pas à quelle heure. Je te téléphone tout à l'heure mais je ne sais pas à quelle heure. أتصل بك لاحقا. Je te téléphone أتصل بك tout à l'heure لاحقا mais لكن je ne sais pas. لكنني لا أدري à quelle heure في أي ساعة. à quelle heure في أي ساعة. je ne sais pas à quelle heure. je ne sais pas à quelle heure je te téléphone. يعني savoir أو le verbe savoir يستعمل في الفعل. je sais أعلم أو أدري. tu sais تعلم أو تدري. il sait يعلم أو يدري. مثلا سأستعمل il sait.
enseignant s'est intéressé, ses élèves, ses cours sont passionnants. Cet enseignant, هذا المعلم سي يعلم intéressé أي يثير اهتمام ses élèves تلاميذه. كيف يثير اهتمام تلاميذه؟ ses cours دروسه sont passionnants أي مثيرة للاهتمام، مثيرة للاهتمام. passionnant مثيرة للاهتمام، ses cours دروسه. هنا يعلم كيف يثير الاهتمام، يثير الاهتمام. c'est intéressé الفعل c'est intéressé يثير الاهتمام، يثير الانتباه. c'est intéressé. cet enseignant هذا المعلم c'est intéressé يعني le verbe savoir يستعمل للفعل وليس للاسم. je sais que je me suis trompé mais je ne vois pas où. je sais أعلم que je me suis trompé أنني كنت مخطئا. مخطئا c'est يعود على tromper أي يعود على الفعل. mais لكن je ne vois pas لكنني لا أرى où أين. je sais que je ne suis trompé mais je ne vois pas où. أعلم أنني كنت مخطئا لكن لا أرى أين. هنا قلنا tromper تعود على je sais، intéressé تعود على c'est تعود على téléphoner، c'est مربوطة ب sera puné أي الفعل. وسأمر إلى connaître. connaît l'Afrique، connaît vous، connaît l'auteur، connaît professeur, nouveau professeur، connaît le chemin، connaît les amis. veux-tu que je te présente mes amis؟ non, je les connais déjà. تعود على الأسماء. connaître تعود على الأسماء وsavoir تعود على الأفعال. Saad connaît bien le chemin qui le sépare de l'école. je vais découvrir mon nouveau professeur. je ne le connais pas encore. je ne connais pas cet auteur. je ne vous connais pas tous individuellement. j'aimerais que vous vous présentiez. est-ce que tu connais l'Afrique? savoir, je me prépare à être interrogé, je sais que c'est mon tour. Paul sait bien que s'il fait trop de fautes, il sera puni. je te téléphone tout à l'heure, mais je ne sais pas à quelle heure. cet enseignant s'est intéressé ses élèves. ses cours sont passionnants. je sais que je me suis trompé, mais je ne vois pas où. مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدينا الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة تعجب في أعلى الفيديو أو الضغط على لا لونغ فرانسيز وهو اسم الفيديو موجود تحت القناة لا لونغ فرانسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.